Mais كاينه حاجه ولا ما ربحناش ضد موريتانيا. ضد موريتانيا، نحبسوا بالون في الجزائر. او. لعبوا مليح، يخرجوا بالون، بصح ماشي بالمستوى اللي يقدر يربحنا. ولا خسرنا مع الموريتانيا، يعني قلت لك نحبسوا كرة قدم في الجزائر. كاش واحد خلاص نغلقوا ندوروا حاجه واحده اخرى، نروحوا للهوند ولا حنا comme الهوند تاعنا حاجه كبيره، فهم؟ هم ربحوا اليوم، نفيليسيتيوهم. مع الموريتانيا، يعني قلت لك نحبسوا كرة قدم في الجزائر، نحبسوها، نغلقوا، قال نهبطوا كاع les rideaux تاع كرة قدم، واحد ما يجي يتكلم امام البلاطو هذا، ما نزيدوش نجيو ليه. كنت تفضل. دورة شعر. عميت عميت، l'équipe عميت عميت. نعاودوها كاش نهار.